السلام علیکم گوہرام ورشد کے میں یوٹیوب چینل آ ای بازی بنارسی گودا اور اشانی قیمت 4000 اور اگر کسی بنارسی گودا چے اچھی گرگ لوٹی گورا من جلا ڈسکرپشن نا انسٹاگرام آئی ڈی داتا شما آئی ڈی سرا وزٹ کت کنے اور وطی اوڈو بک کت کنے بلی دروگی کولو کراراں دگه چیزی پیر دلانی پیری مهره مزدگه مزدگے رنگاں ورنائیے عمر بہاراں عشق دگے چیزے بل ای دروگی کولو کراراں عشق دگے چیزے پائے گوہر گونے نیک چراغی ارسانی نیک و پائے گوہر گونے نیک چراغی ارسانی پتو دگے یا چیزی کارا عشق دگے چیزی بلی دروگی کول کرا